مساء الخير عليكم، واش راكم؟ صافا الحمد لله. راني جيتكم اليوم باش كيما وعدتكم المره اللي عدات. انا سمحوا لي بزاف باسكو اليومات الاخرين هادو تاع رمضان كنت وعدتكم باش ندير لي غوسيت نتاوعي تاع الكاطو اللي درتهم، مي لا غالب ما قدرتش اليومات الاخرين تاع رمضان، سيتي ترو دور بور موا. بون بصح ما نسيتكمش. انا كنت استعملت في الوصفه الاخيره اللي حطيتها لكم اليوم، استعملت واحد الكولورون صفر في واحد الكاطو. انا كي شريته ما كنتش على بالي بلي كاين فيه اديتيف، باسكو المراه قالت لي زعما على اساس انها مواد طبيعيه. دونك كي لحقت لا بواط عندي تو، نجي نبدا راح نخدم، نلقى باللي راهو كاين فيها ماده حافظه اسمها لو او 104 او 104. راح نشوف معاكم هذا الاو 104 واش هو. راح نلقاو بيتيت راح نلقاو التعريف نتاعو. انا عندي الكتاب هذا تاع لي زاديتيف، هو عباره عن كتاب صنفوا فيه المواد الحافظه الى 3 كاتيجوري، الى 3 انواع. كاين عندنا النوع اللي يكون مصنوع ولا يكون اباز دو بلانت، راهو يكون اخضر، والاورانج اللي ان بتي بو peut-être on peut le trouver de synthèse كما يقولوها مخدوم في المخابر، ولو روج اللي راهو على حساب هذا الكتاب راهو انتردي كاريمون. بون نفتح معكم الكتاب على لاديتيف اللي قلت لكم عليه، اللي لقيته انا في الكولورون تاعي، اللي هو لو كولورون جون اللي خدمت به الكاطو نتاعي لا ديرنيير فوا، لي لا فيديو هذا وين كتب ربي وحطيتها لكم في اليوتيوب. سي ان جون دو كينولين، سي ان كولورون تقدروا تديروا حتى في vous cherchez نديروا بحث صغير في سور انترنت باش تشوفوا اكثر وتحوسوا اكثر، تلقاو واش هو لو ريسك نتاعو. سي اون بو لو ريمبلاسي بار كوا باغ اكزومبل، يا بليزيور شوز سور انترنت اللي نقدروا نشوفوهم. لهنا راهم قالك ما همش يعني حاكين حاجه كبيره عليه، قالك بلا هو كولورون دو سينتيز. ديجا صافي راهو نقدروا نقولوا عباره عن خليط داروه في مخبر باش تحصلوا على هذا اللون. بصح وشوما ذاكرين لي ريسك نتاعو اللي هما ايبر اكتيفيتي، لازم، رينيت، اكزيما، trouble de la vue, l'isonie, cancer du foie et des reins, et entre parenthèses chez les rats. Le E104 mélangé avec un autre colorant, c'est le E951, pourrait affecter les cellules nerveuses, cette fois plus qu'utilisé seul. Et on peut voir la page 107. Du coup, je vais tourner et ils disent à éviter. Page 107. On va voir la page, je cherche là la page 107 pour باش رايحين نشوفوا اكثر على واش راح كايننا. هذا لا باج 107، راني في لا باج 107. واش راهم قاعدين يقولوا؟ قالك autre édulcorant de synthèse récent, Splenda et Neotam à éviter. Pour en savoir plus, consultez les références internet page 121. Attention, entre études. Ils disent que راهي toxicopathologiste et son équipe de l'université d'anatomie et de biologie cellulaire de Liverpool GB ont publié en décembre 2005 les résultats d'une étude qui a duré 3 ans pour la première fois. Les effets de l'interaction de 4 additifs alimentaires spécifiques ont été étudiés, ce qui pourrait nous amener à nous poser d'inquiétantes questions au sujet des interactions non étudiées entre les autres additifs alimentaires. Pour résumer en 2 lignes ces années
ces années de recherche, voici ce qui a été découvert. Aspartame E951 plus le jaune quinoléenne E104 égale 7 fois plus dangereux. Et GMS, le E621 plus le bleu brillant FCF E133, 4 fois plus dangereux. Donc l'étude faite in vitro sur le cerveau d'animaux en laboratoire a mis en évidence qu'une fois mélangés, ces additifs-là peuvent empêcher la multiplication des cellules nerveuses, compromettant ainsi une croissance normale du cerveau, ce qui est très inquiétant pour les enfants. Là, on voit بلي هاد لا ريشيرش كيما قلت لكم راهي صرات داروها في l'université d'autonomie et de biologie cellulaire de Liverpool. Et cette étude a été sponsorisée par une marque anglaise d'aliments bio pour enfants, Organics Brand Ltd. Il y a tout ce qu'il faut pour vous تقدروا تدخلوا باش ديروا لا ريشيرش نتاعكم sur internet اللي حاطين لهنا le site نتاعهم et tout pour plus d'informations en fin de compte. Dans le livre de Jeffrey Smith, Semences de tromperie, en 2007, chez je sais pas qui, Mio 2007, vous découvriez que l'aspartame fait partie des sources d'OGM. Bon appétit. Enquête au sujet du xylitol, tant controversé que certains appelant le sucre de XX. Ça c'est d'un siècle. Pour voyez un peu qu'est-ce qu'on peut trouver dans les produits les رانا قاعدين consommer فيهم sans savoir. Si juste on achète. أنا déjà قريت la première page, déjà j'ai pas envie de continuer de lire hein. Franchement راني نعت لكم في les pages باش تقدروا تقراو وتقدروا تشوفوا. راهم يحطوا الكتاب هذا داروا ابحاث وداروا باش يقدروا يحطوه ويقدروا يديروا كتاب كيما هكا. هنا يدير شريت وانايا 9 €. Voilà. داروا la nouvelle édition 2010. انا شريتو بالك هكاك في 2012 واقيلا هكاك. شوفوا البنات اذا حابين نكملوا في لو ميم سوجي اشاك فوا نهضروا على ان اديتيف خليوا لي ميساج ما تنساوش تلايكيو لي واللي تحب دير نوتر ريشيرش ما عليها غير تدخل سور جوجل. انا نقدر نهضر لكم شويه باسكو على حساب الكتاب واش كاين عندي وانتم تقدروا ديروا دو ريشيرش اكثر. على فكره هذا لو E104 راهو انتردي في اليو اس اي اي الاستراليا. جي في اون بتيت ريشيرش سور انترنت ماتنون يا انستان خرجت لي ديجا هكا. ما بقى لي غير نقول لكم بقاو على خير اي على بروشين فوا ان شاء الله. سلام.